ڪامريڊ ارشاد کان پڇيو ابا ڪٿي؟ چئي ته ٻاهر رش لڳي پئي آهي تمام گهڻي. سو هن کي ٻانهون ٻڌي وري هن کي ٿو ٻڌان، وري هن کي ٿو ڏسان، وري هن کي ٿو پڇان. سو دوست ٻاهر به تمام گهڻي رش آ، انهن دوستن کي به جنهن دير ڪئي آ. سو هميشه چوندا آهن ته انتظار ڪرڻ وارن کي صرف اوترو ملندو آ جيترو ڪوشش ڪرڻ وارن کان رهجي ويندو آ. سو تائين زوردار تاڙين ۾ ڪامريڊ اچي ٿو، توهان جون تاڙيون ۽ جذبو ڪامريڊ ارشاد چانڊيو. اچو اچو ڀاء اچو. مهربانيون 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 مهربانيون. سنڌ مرڪي پئي، يقينن سنڌ مرڪي پئي. لاڙ، اتر ۽ ڪاڇو سڄي سنڌ گڏ آ. هي ننڍڙي جيڪا سنڌ گڏ ڪئي اٿئون دبئي ۾، مون کي خوشي آ اسين پنهنجن سان گڏ ويٺا آهيون. دبئي ۾ هڪڙي ننڍڙي سنڌ جيڪا اسان گڏي آ، جيڪا ٺاهي آ، مون کي خوشي آ. اڃا هن سنڌ ۾ اچڻا نه ڄاڻان ڪيترا آهن، بلاول ڪيترا آهن ۽ گهاڻا ڪيترا آهن. اڃا هن سنڌ ۾ اچڻا نه ڄاڻان ڪيترا آهن، بلاول ڪيترا آهن ۽ گهاڻا ڪيترا آهن. نه مون کي ڳول شهزادي، وڏي آ سنڌ جي وادي. نه مون کي ڳول شهزادي، وڏي آ سنڌ جي وادي، اسان رمتن فقيرن جا ٺڪاڻا ڪيترا آهن. اڃا هن سنڌ ۾ اچڻا نه ڄاڻان ڪيترا آهن، بلاول ڪيترا آهن ۽ گهاڻا ڪيترا آهن. ڏسين ٿو لاڙ جي پٽ ۾ گلابي مون مليون آهن. ڏسين ٿو لاڙ جي پٽ ۾ گلابي مون مليون آهن، جنھين جا ڌو چريا عاشق وراڻا ڪيترا آهن. اڃا هن سنڌ ۾ اچڻا نه ڄاڻان ڪيترا آهن، بلاول ڪيترا آهن ۽ گهاڻا ڪيترا آهن. رڳو تو آ ٻڌو نالو تماچيء ڄام هڪڙي جو. رڳو تو آ ٻڌو نالو تماچيء ڄام هڪڙي جو، مگر عاشق ته نوريء تي مهاڻا ڪيترا آهن. رڳو تو آ ٻڌو نالو تماچيء ڄام هڪڙي جو، مگر عاشق ته نوريء تي مهاڻا ڪيترا آهن. اڃا هن سنڌ ۾ اچڻا نه ڄاڻان ڪيترا آهن، نه ڄاڻان ڪيترا آهن. ڪالهه پڇيو ڪنهن رستي ويندي آخر تنهنجو ديس آ ڪهڙو؟ مون ته چيو مان سنڌي آهيان، سنڌڙي، جندڙي، ديس آ منهنجو، هونء ته آدم زادو آهيان، جيڪو پايان ويس آ منهنجو. ڪالهه پڇيو ڪنهن رستي ويندي آخر تنهنجو ديس آ ڪهڙو؟ هن دنيا ۾ هن دنيا ۾ اهڙي ڪنهن جي ڌرتي ناهي. هن دنيا ۾ هن دنيا ۾ اهڙي ڪنهن جي ڌرتي ناهي، جڳ جڳن کان آهي منهنجي ويزا تي مون ورتي ناهي، اڀري آهي، سڀري آهي، سوداگر لا سستي ناهي. ڪالهه پڇو ڪنهن رستي ويندي آخر تنهنجو ديس آ ڪهڙو؟ مون ته چيو مان سنڌي آهيان، سنڌڙي، جندڙي، ديس آ منهنجو، هونء ته آدم زادو آهيان، جيڪو پايان ويس آ منهنجو. جنهن تي چنڊ مدامي عاشق، جنهن جا ساٿي سج ازل کان، جنهن تي چنڊ مدامي عاشق، جنهن جو ساٿي سج ازل کان، جنهن جا درد دراوڙ وانگي، جنهن جا نينهن به نج ازل کان، جنهن کي ٻنيون ٻارا پنهنجا، جنهن کي پنهنجا ٻج ازل کان. ڪالهه پڇو ڪنهن رستي ويندي، آخر تنهنجو ديس آ ڪهڙو؟ مون ته چيو مان سنڌي آهيان، سنڌڙي، جندڙي، ديس آ منهنجو، هونء ته آدم زادو آهيان، جيڪو پايان ويس آ منهنجو. جنهن وٽ لاڙ اتر ۽ ڪاڇو، جنهن وٽ لاڙ اتر ۽ ڪاڇو، جنهن وٽ ٿر بر ڏهر قديمي، ڳهريل ڳالهيون ڳوٺ انهيء جا، شعلن جهڙا شهر قديمي، جنهن وٽ ڪيئي جنهن وٽ پنهنجون ماکيون آهن، جنهن وٽ پنهنجا زهر قديمي. جنهن وٽ پنهنجون ماکيون آهن، جنهن وٽ پنهنجا زهر قديمي. ڪالهه پڇو ڪنهن رستي ويندي، آخر تنهنجو ديس آ ڪهڙو؟ مون ته چيو مان سنڌي آهيان، سنڌڙي، جندڙي، ديس آ منهنجو. هونء ته آدم زادو آهيان، جيڪو پايان ويس آ منهنجو. جنهن ۾ هڪڙو مست قلندر. جنهن ۾ هڪڙو مست قلندر، جهولي لالڻ لال سدائين. جنهن ۾ هڪڙو مست قلندر، جهولي لالڻ لال سدائين، انالحق اليندا سچل سنڌ ۾ سالا سال سدائين، جنهن وٽ ڪيئي شاهه عنايت، مقتل مالا مال سدائين. ڪالهه پڇو ڪنهن رستي ويندي، آخر تنهنجو ديس آ ڪهڙو؟ مون ته چيو مان سنڌي آهيان، سنڌڙي، جندڙي، ديس آ منهنجو، هونء ته آدم زادو آهيان، جيڪو پايان ويس آ منهنجو. جنهن ۾ هڪڙو سيد آهي. جنهن ۾ هڪڙو سيد آهي، جنهن ۾ سهڻو شاهه ڀٽائي، تند تندورو تاڻي هرڪو ڳائي ويٺو تنهن جي وائي، ٻولي جنهن جي دودي جهڙي، لولي جنهن جي ٻاگهل مائي. ڪالهه پڇيو ڪنهن رستي ويندي، آخر تنهنجو ديس آ ڪهڙو؟ مون ته چيو مان سنڌي آهيان، سنڌڙي جندڙي ديس آ منهنجو، هونء ته آدم زادو آهيان، جيڪو پايان ويس آ منهنجو. پوء مون ٿڌڙو ساهه کنيو هو. جنهن مون کان سنڌوء باري ۾ ايترو پڇا ڪيو، مان به ته پڇيومانس، تون ڪٿان جو آن قبلا؟ پوء مون ٿڌڙو ساهه کنيو هو، هن کان هن جو ديس پڇيو هو، ٿورو مرڪي هو ته هليو ويو. سوچيم، ڇا مون کيس پڇيو هو؟ ڪالهه جڏهن ڪنهن ويندي ويندي مون کان منهنجو ديس پڇيو هو، مون کان منهنجو ديس پڇيو هو، مون کان منهنجو ديس پڇيو هو.